دل می‌رود ز دستم، صاحب‌دلان خدا را. وارلیلار اؤلدو گئتدی، یوخسوللار اولدو دارا. کشتی‌شکستگانیم، ای نوحون اوغلو، قاچ گئت. دیروز پاساژلار ایچره دیدم یک آشنا را. 10 روزه مهر گردون افسانه است و افسون، کنده یولون دوشرکن گؤندر سلام او یارا. قارغا آغاج باشیندان قیشقیردی: «های بولبول، هات صبوح حوا، یا ایها السکاری.» ائودن چیخاندا بیر گون ائتدی آتام نصیحت، آل بوینونا دولاندیر درویش بینوا را. آسایش دو گیتی تفسیر این دو حرف است، دوستلارلا ائت مروت، دوشمنلرله مدارا. حق السکوت بو آیدا چون وارد اولدو کارتا، گئت قصابدان ات آل گل، تغییر بده غذا را. همسایه‌نین اوشاغی، چون که مرا پدر خواند، اشهی لنا و اهلی من قبلة العذارا. هنگام تنگدستی، می ایچمه، ائتمه مستی، چون که خدای هستی قارون کند گدا را. سرکش مشو که چون شمع از غیرتت بسوزد. سرکش مشو که چون شمع از غیرتت بسوزد. والله بیر سیللی ووررام، شکلین دوشر دیوارا. خوبان پارسی‌گو بخشندگان عمرند، خان چوبانا خبر وئر، امشب می‌آید سارا. کیم شعره واقف اولسا، کوسمز کی آتابیدن، ای شیخ پاک‌دامن، معذور دار ما را.